السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم عندنا درس إن شاء الله خاص بتلاميذ ثانية إعدادي، اللي هو درس المواد الطبيعية والمواد الصناعية، les substances naturelles et les substances synthétiques. وبيان سور كتسألوا علاش أنا حاطة هاد المواد قدامكم، أو بلوتو هاد الأجسام. إذا نتسنى واحد شوية على ما تبداو كتلتحقوا باللايف. كنتمنى من التلاميذ اللي كيلتحقوا يعرفوني بالمستوى الدراسي ديالهم، ويقولوا لي واش كيقراو باللغه العربيه اولا باللغه الفرنسيه. اذا في نظركم علاش انا واضعه هاد المواد او هاد الاجسام امامكم؟ عندنا مسطره من البلاستيك، صباغه، لصاق، لواء، و ان شارجور حتى هو فيه عده مواد، فيه بلاستيك، فيه ميتال. اذا فقط لاننا غادي نشوفوا ان شاء الله من بعد ما نتعرفوا على المواد الطبيعيه والمواد المصنعه، غادي نشوفوا ايضا البترول ومشتقاته. ومن بين المشتقات ديال البترول هناك مواد اللي كتمكننا من اننا نصنعوا هذه الاجسام اللي كتبان لكم امامكم الان. اذا نبدا على بركه الله بشرح الدرس. نحيد هذه المواد نخليهم جانبا لاني غنرجع لهم من بعد. لا ندعي لكم قولوا لي واش نتوما بالعربيه ولا بالفرنسي باش نعرف باش من لغه غادي نشرح. اذا الدرس انا موجده ومحضراه باللغه الفرنسيه. لي سوبستانس ناتوريل اي سانتيتيك، المواد الطبيعيه والمواد المصنعه. اسم القناه هو إبسيلون، وإبسيلون فيزيك، فهو نفس الاسم اللي غتلقاوه سواء sur فيسبوك، انستغرام او لا يوتيوب. دونك مرحبا بكم، دخلوا لاشين يوتيوب راه فيها عده دروس، شاركوها مع الاصدقاء ديالكم باش تعمل فائده عليكم وعليهم ان شاء الله. دونك les substances naturelles et les substances synthétiques, vous devez faire la différence entre ces deux substances. Pour cela, on commence par la définition. Une substance naturelle est issue de la nature et sont utilisées par l'homme pour réaliser des constructions, des vêtements, des instruments, etc. Alors, on va donner des exemples. Les substances d'origine minérale, yani ceux qui sont extraits des minerais, yani مثلا le sable, les métaux. Alors, les métaux sont d'origine minérale. Alors j'avais ici un clou مسمار، فالمسمار كيتكون من الحديد، والحديد هو مادة طبيعية. واضح؟ عندنا أيضا les substances d'origine animale، مثلا الصوف. فالصوف هو مادة طبيعية كتستخرج من الحيوانات. et finalement les substances d'origine végétale. هنا مثلا شنو عندنا مغرفة. المغرفة كتكون من الخشب، والأصل ديال الخشب فهو مادة طبيعية نباتية، سي اون سوبستانس دوريجين فيجيتال. واضح؟ دونك كنحاول نعطيكم أمثلة من الحياة اليومية، من المواد اللي كتستعمل في حياتنا اليومية، باش نبسط وباش ملي تكونوا كتعاملوا في حياتكم اليومية مع أجسام تعرفوا أصل هاد الأجسام من ماذا تتكون. الوغ مرحبا بالعربيه. اوكي، غادي نحاول نشرح بالعربيه وبالفرنسيه en même temps. اذا نكمل. les substances synthétiques. Alors les substances synthétiques sont fabriquées suite à des transformations chimiques. Et vous avez déjà vu ce que sont les transformations chimiques. يعني تفاعل كيميائي كيحدث بين متفاعلين. هاد المتفاعلين كيمكنوني اني نحصل على نواتج. من بين هذوك النواتج كيكونوا المواد اللي كنبحث عليهم او المواد اللي كنحاول نصنعهم. ولهذا الغرض غادي نساعدكم او نبين لكم واحد التجربه اللي كتواجد على الكتاب المدرسي. فهنا عندنا اون ترانسفورماسيون شيميك، تفاعل كيميائي ما بين بيرمنغانات البوتاسيوم اللي هو كيتواجد في القمع لونطونوار، وهنا عندنا ماء أكسجيني.
فالماء الأكسجيني في تفاعل مع بيرمنغانات البوتاسيوم كيعطينا تصاعد واحد الغاز. هذاك الغاز باش كنعرفوا انه كيتكون فنتيجه نزول مستوى الماء. نزول مستوى الماء ناتج لصعود غاز. فتكون الغاز كيتصاعد كيتكون هنا، وبالتالي الحجم الذي يمتلئ بالغاز بيان سور ميمكنش يبقى فيه الماء والغاز في نفس الوقت. دونك هنا كيتكون الغاز ومستوى الماء كينزل، مما يساهم عائشه. مرحبا بعائشه. مما شنو كنت كنقول، سمحوا لي. الوغ تصاعد الغاز كيبين لي ان هناك ناتج، وهذا الناتج اللي كنحصلوا عليه هو ثنائي الاكسجين. فثنائي الاكسجين اللي كنحصلوا عليه هنايا هو ماده صناعيه، سي اون سبستانس سانتيتيك. il y a aussi le dioxygène اللي عندنا في الهواء اللي كنحصلوا عليه من النباتات après la photosynthèse faite par les plantes. Donc ce sont deux substances, mais l'une est naturelle, le dioxygène donné par les plantes, et le dioxygène obtenu comme produit de transformation chimique est synthétique. Alors est-ce qu'il y a une différence؟ هاد la question غادي تلقاوها في كاع التمارين وغادي تلقاوها في الامتحانات. مثلا غيعطيكم الاستاذ ماده طبيعيه وماده صناعيه، مثلا لو ديوكسيجين، وغيقول لكم واش هما بحال. فبيان évidemment ils sont les mêmes. Pourquoi? Parce que les deux sont composés des mêmes atomes. Le dioxygène naturel, sa composition, c'est deux atomes d'oxygène, sa formule est O2, et le dioxygène synthétique a pour composition aussi O2. Alors j'ai une question. واش غديري لينا دروس ديال 6e 6e قاصدين بها البروميير اني باك؟ الا كانت البروميير اني باك فبيان ايفيدامون خص غير يكون الطلب ونقدر ندير الدروس ديال البروميير اني باك او دوزيام اني باك. انا كنمشي مع الطلب. كنلاحظ ان التلاميذ اللي كيتفاعلوا غالبا مع القناه او مع لاباج فيسبوك اغلبيتهم من الكوليج، فهذا هو السبب اللي كيخليني كندير دروس ديال الكوليج. الا لقيت اقبال من تلاميذ ديال الثانوي فبكل فرح نقدر نقدم دروس ديال الثانوي. ولكن الا كنتي كتقصدي بالسيزيام يعني سيزيام اني ديال الابتدائي، ف جو سي ديزولي ما كنديرش سيزيام. باغ كونطخ عندي واحد الدرس، عندي ملخص على القناه ابسيلون فيزيك، قناه يوتيوب فيها ملخص ديال دروس السنه السادسه من الابتدائي. والسبب اللي خلاني ندير هذا الملخص هو انه كيساعد التلاميذ ديال الاولى اعدادي. دونك كان ملخص اللي كيمكن التلاميذ ديال الاولى اعدادي ياخذوا فكره او يتذكروا الدروس اللي كانوا قاموا بهم قبل ما يبداو بالدراسه ديالهم في الاولى اعدادي. واضح؟ الا كان شي سؤال اخر ما تردوش. مرحبا. اذا واضح، اذا قلنا ان المواد الطبيعيه اللي كيمكننا نصنعوا بحالها فهي كتكون متشابهه، كتكون بحال كيكون عندها جميع الخواص كيكونوا متشابهه. الخواص الفيزيائيه والخواص الكيميائيه للمادتين كيكونوا متشابهه. اذا نسميم les substances synthétiques sont fabriquées suite à des transformations chimiques. وفي هذه الحاله عندنا جوج ديال لي ماتيير، سوا دي ماتيير ناتوريل اللي حنا عندنا بحالهم في الطبيعه، بحال المثال اللي تكلمت عليه ديال الديوكسيجين، او مثلا نتوما كتعرفوا لافاني كيمكن تصنع لاغوم ديال لافاني او لي زاغوم اون جينيرال كلهم. كون فو مانجي دي ياغورت، هذاك الياغورت كتكون فيه واحد النكهه مثلا ديال البنان، ديال الفريز، ديال التفاح. فهذيك النكهه ماشي فاكهه، ماشي مستخرجه من الفاكهه، فهي نكهه مصنعه، ولكن مصنعه بطريقه ان الجزيئه اللي مسؤوله على هذيك النكهه كتشبه الجزيئه اللي كتواجد في الفاكهه اللي كتعطينا نفس الرائحه، نفس المذاق الى اخره. اذا كيكون عندهم نفس الخصائص الكيميائيه والفيزيائيه. دونك ce sont des matières naturelles qui peuvent être synthétisées mais sont semblables aux substances naturelles. هذه الحاله الاولى. الحاله الثانيه، مثلا هنا عندي جسم مكون من البلاستيك، او مثلا عندي دواء. هل في الطبيعه يمكننا نلقاو دواء بهذا الشكل هذا، او لا يمكننا نلقاو ماده من البلاستيك؟
فهذا بيان سور لا يمكن. اذا الصناعه والحمد لله مكنتنا اننا نصنعوا مواد اللي غير موجوده في الطبيعه. C'est ce qu'on appelle les matières qui ont été créées par synthèse. Donc c'est une transformation chimique. La synthèse, c'est une transformation chimique qu'on fait soit au laboratoire ou là في les usines. الا كان صناعه صغيره كتقدر نقوموا بها في المختبرات، وإلا كان بغينا نديرو الصناعه بشكل كبير، يعني بغينا نوفروا منتجات بشكل كثير، فالصناعه كتكون في المختبر في المعامل. Donc ce sont des matières créées par synthèse. Il n'existe pas dans la nature. Une telle matière est dite artificielle. Donc هذه المواد كتسمى des matières artificielles او لا مصنعه، ماشي صناعيه، حيت صناعيه يعني كاين بحالها في الطبيعه، فالارتيفيسيال كتسمى مصنعه. عطاونا مثال هنا ديال لو بلاستيك ou la peinture. Donc la peinture, c'est une matière qui est artificielle. C'est une matière synthétique artificielle ou une substance synthétique artificielle. C'est clair? Donc إلا كاين شي سؤال تقدروا تقدموه. طرحوا الأسئلة ديالكم. وإلا ما كاينش سؤال أنا غنطلب منكم تعطيوني في كومونتير 3 ديال les substances naturelles. Une substance naturelle d'origine minérale, une substance naturelle d'origine animale et une substance naturelle d'origine végétale. Et puis, je vais vous demander dans un deuxième commentaire de donner 2, ou plutôt une seule, juste une seule matière qui peut être obtenue soit de manière naturelle, soit de manière synthétique. بحال المثال اللي عطينا هنايا ديوكسيد دو كربون. دونك نقدروا نحصلوا على الديوكسيد دو كربون من خلال عمليه التنفس اللي كنقوموا بها، دونك يولي لنا الهواء فيه واحد النسبه من ديوكسيد دو كربون. mais sinon on peut le synthétiser suite à une transformation chimique. واضح؟ يعني ثنائي اكسيد الكربون كنقدروا نحصلوا عليه يا اما بطريقه طبيعيه او لا من خلال تفاعل كيميائي. دونك عطيوني حتى نتوما مثال لماده او مادتين اللي يمكننا نحصلوا عليهم بطريقتين. يلا كنتسنى لي كومونتير ديالكم. في انتظار التعليقات ديالكم ou les commentaires, on va passer à la deuxième partie de la leçon, à savoir le pétrole. Le pétrole et ses dérivés, يعني البترول ومشتقاته. نعاود نستعمل الكتاب المدرسي. هنا عندنا واحد الطبقة، مثلا طبقة اللي طبقة أرضية كتحتوي على البترول. هنا كيبانوا لنا أحجار إسفنجية تحتوي على الغاز، كيكون في الطبقة العليا، وعندنا أحجار إسفنجية تحتوي على البترول في الطبقة السفلى. فهذا راجع التموضع ديال الغاز وديال البترول راجع للكثافة ديال الكثافة المختلفة. فإن كتكون كثافة مرتفعة ولا كثافة عالية فكتواجد المادة في الأسفل، والمادة اللي كتكون عندها كثافة أقل كتطلع ولا كتواجد في الأعلى. دونك نتوما كتعرفوا جميع أن البترول يستخرج من أعماق الأرض ويسمى أيضا بالذهب الأسود و لوغ نوار. البترول هو عبارة عن خليط طبيعي ويتكون من عدة هيدروكربورات. دونك الهيدروكربورات هي اللي نقدروا نستخرجوها من البترول خلال عملية تقطير البترول، la distillation du pétrole. Donc, pour mieux comprendre la distillation du pétrole, on aura besoin de voir la tour du pétrole. Donc, dans cette tour de pétrole, فهاد البرج فصل مكونات البترول أو لا برج لتقطير البترول، كيدخل البترول من هنا فواحد درجة حرارة مرتفعة اللي كتقدر توصل حتى ل 400 دوغري سلسيوس. وكنبداو كيبدا البترول كيتقسم على حساب الكثافة وعلى حساب درجة الحرارة. فهذيك درجة الحرارة المرتفعة كتقدر تمكن أننا نحول البترول من الحالة السائلة إلى الحالة الغازية، ومن بعد كيتوقع عملية تكاتف
la condensation. Donc, grâce à la condensation, on peut séparer les différents constituants du pétrole. Donc, on peut obtenir la partie la plus lourde, il y a le bitume, الزفت اللي كيتستعمل في تعبيد الطرقات، هو اللي كنلقاو في الطرقات، هو اللي كنلقاو في لي غودرون، كيتبعوه الفيول، من بعد الغازوال اللي كنستعملو كبنزين للسيارات، من بعد كيجي الكيروزين كيتستعمل غالبا كوقود للطائرات، من بعد البنزين وقود السيارات، من بعد كاين بنزين الطائرات، واخيرا الغازات اللي كتستعمل في المنازل، البوتان والبروبان. واضح؟ غادي نعاود نشرح نفس المسألة باللغة الفرنسية لتلبية جميع الأذواق. هنا كاين واحد التعريف ديال لا ديستيلاسيون دو بترول. Donc, le pétrole brut est stocké dans de grandes citernes, puis il est chauffé à 400 degrés. Donc, 400, aux alentours de 400 degrés, afin de le faire passer de l'état liquide à l'état gazeux. Et comme j'ai dit avant, le pétrole est constitué essentiellement d'hydrocarbures. Donc, les hydrocarbures sont les composants principaux du pétrole. Donc, les hydrocarbures les plus légers vont monter et les plus lourds vont rester en bas. La densité. Donc, la densité permet de faire séparer les constituants du pétrole. Les constituants les plus lourds vont descendre et ceux qui sont moins lourds vont monter. Donc, les plus lourds vont rester en bas, puis grâce à la condensation, parce qu'on a dit qu'il est à l'état gazeux. Donc, grâce à la condensation, il va passer de l'état gazeux à l'état liquide. Les hydrocarbures vont se séparer du lourd, ou le plus chaud, et puis au plus léger, qui sont plus froids. Et ici, on va revoir la tour de distillation. Donc, le fioul lourd va se précipiter. هو عبارة عن راسب كيترسب وكيتموضع في قعر برج الفصل. Suivi par le gasoil, le kérosène à une température qui varie entre 160 degrés et 250 degrés, suivi par le naphtha, l'essence, et puis les gaz qu'on vient de citer, comme le butane et le propane. D'accord? Alors après, il faut savoir répondre à une question qui est aussi souvent posée. Est-ce que le pétrole est une matière naturelle ou synthétique? Allez-y. Est-ce que le pétrole est une matière naturelle ou synthétique? À vos claviers, à vos commentaires. Et est-ce que les dérivés du pétrole sont aussi des matières naturelles ou synthétiques? هاد العناصر اللي كتشوفوا قدامكم هنايا واش هي عناصر او مواد طبيعيه او مواد مصنعه؟ والبترول واش هو ماده طبيعيه او ماده مصنعه؟ عندي لكم تساؤل اخر. منين كيجي البترول؟ شنو هو المصدر ديالو؟ كيفاش كيتكون البترول في اعماق الارض؟ دونك في انتظار تجاوبوني على السؤال هل البترول ومشتقاته هي عبارة عن مواد طبيعية أو مصنعة. Je vais vous expliquer d'où vient le pétrole. Donc, quand vous savez, les animaux et les végétaux, quand ils sont à la surface de la Terre, ils vont subir des transformations chimiques. D'accord? Ils vont se précipiter. Donc, les substances des êtres vivants, comme j'ai dit, que ce soit animaux ou végétaux, vivant à la surface de la Terre, vont subir des transformations chimiques et les produits de ces transformations chimiques vont se déposer au fond des mers, des lacs, des sédimentations des roches. Et puis, grâce aux sédimentations, avec le temps, bien sûr des années et des années, ça va faire
des transformations chimiques qui vont devenir par la suite du pétrole. Mais toutes ces transformations chimiques se passent de manière naturelle. D'accord? Parce que la vidéo اللي درت قبل شرحت فيها les transformations chimiques et physiques où j'ai dit que les transformations chimiques ne sont pas toujours des transformations faites par l'être humain. Ils peuvent être des transformations qui sont faites par la nature. Donc des transformations chimiques naturelles. D'accord? Alors, on répond aux questions. Le pétrole et ses dérivés sont des substances naturelles. Bien naturelles parce qu'ils sont extraits de la nature. داكوغ هما عباره عن مواد طبيعيه ولكن فاش كنقوموا بتفاعلات كيميائيه بين هاد العناصر او باستعمال هاد العناصر او مشتقات البترول او الهيدروكاربور اكستري دو بترول دونك فاش كنقوموا بتفاعلات كيميائيه على هاد العناصر وكيعطيوني مواد اخرى فهذيك المواد المحصل عليها هي اللي كتسمى مواد مصنعه او مواد صناعيه des substances synthétiques. J'espère que ça a été clair. Si vous avez des questions, n'hésitez pas à les poser. Je vais vous laisser un peu de temps afin de poser vos questions. Sinon, je vous remercie infiniment pour avoir suivi la vidéo et à bientôt. دونك بما ان ما كاين حتى تساؤل غادي ننهي اللايف، ولكن قبل ما ننهي غادي نعطيكم واحد المثال باش تعرفوا على بعض مشتقات البترول ومجالات استعمالها. دونك نبداو بالطبقه الاكثر كثافه، الزفت. دونك الهدف منها هو تعبيد طرقات. البارافين يستعمل في صناعه الشموع. الزيوت تستعمل في تشحيم المحركات. كيروزين تستعمل لوسائل أو كوقود لوسائل النقل الجوي. البنزين وقود السيارات والآليات. الوايت سبيريت فهو مذيب للصباغة. والغاز فهو يستعمل في الفرن وتلحيم المعادن. نتمنى تكونوا استفدتوا وشكرا.